مرحبا، نحن اليوم بالعاصمة الفرنسية باريس. في مسحة أوروبية بتقول إذا كنت رايح على فرنسا جيب لي معك فرنسي أو فرنسية. طبعا حسب الشخص اللي طالب هالموضوع، ممكن يكون شاب يطلب صبية فرنسية، وممكن تكون بنت تطلب شاب فرنسي، وبالأخص باريسي أو باريسية. طبعا خلينا نروح نشوف الرأي الشارع الفرنسي والباريسي بهاي المسحة اللي بيطلقها دول أوروبا، وبنشوف كمان استطلاع رأي للمواطنين الأوروبيين اللي جايين لهون سياحة. Deutschland. Weißt du diese Idee, warum die Leute in Europa sie sagen über das? Ja, ich würde sagen, die Leute haben so diesen Grundsatz davon, wie die Franzosen sich verhalten und so aus Filmen oder aus Fernsehsendungen und so. Aber ich glaube, der Unterschied wird einem schon deutlich, wenn man hier ist. So, es gibt natürlich Franzosen, die so diesem Klischee entsprechen, aber genauso auch ganz normale. Principalement que ça vient un petit peu de la haute couture qui est quand même internationale, les parfums également français, et puis que finalement c'est un pays, enfin Paris est vraiment énormément visité. Du coup voilà. I think the French are more fashionable and more trendy and hip than the London guys. كيفك؟ منيح. قلت لي بتحكي عربي. ايه بحكي عربي، كنت بلبنان 10 سنين وهلا عايش بفرنسا. طيب في سؤال هلا، ليش الدول الأوروبية وبالأخص إذا حد جاي على فرنسا بيقول له جيب لي معك باريسي أو باريسية أو فرنسي أو فرنسية، ليش بيقولوا هيك؟ بفتكر بيفكروا النسوان من فرنسا حلوين ومرتبين كتير، يعني الفكرة بتجي من زمان من السينما بالسبعينات، يعني كان في ممثلات مثل بريجيت باردو كتير معروفين، وكمان حسب الموضة يعني في كتير مثلا مثل إيف سان لوران، جان بول غوتيه، وبتشوف كتير بنات عن الدعايات. Givenchy, qui ont instauré justement cette classe au niveau vestimentaire. Après, plus les années passent et plus on se rend compte en fait que chaque style, surtout sur Paris, on trouve des styles vraiment très très différents. L'élégance pour moi, on la trouve beaucoup sur Paris quand même. Après ça dépend des régions aussi. C'est une ville, nous on vient. فينا نسأل سؤال تاني؟ ايه اكيد. طيب انت كفرنسي وكباريسي يعني بتنزعج من الموضوع وقت بتسمع انه مثلا دول أوروبية عم تحكي هيك عن فرنسا؟ ما عندي مشكلة، بس بعرف في نسوان عندهم مشكلة، بينزعجوا لأنه ما بيحبوا الناس بيشوفون هيك. Du coup voilà, je pense que ouais, les femmes sont élégantes, mais je pense aussi que dans d'autres pays il y a des femmes jolies, des hommes jolis, hein, c'est pas voilà. En France, ramène-moi une française, parce que qu'est-ce que vous pensez de ça? Est-ce que c'est macho? Est-ce que Après, je trouve pas ça si macho que ça. Après, c'est vrai qu'à la différence de certains pays, les femmes, voilà, ont tendance à être moins. Enfin, elles portent des robes un petit peu plus courtes, les tatouages, etc. C'est vrai que sur Paris, on trouve voilà le côté excentrique, Das man von ihnen hat. Und ich würde auch nicht sagen, dass negativ ist. Also mein Bild von Franzosen ist deutlich positiver. Danke sehr. Okay, bitteschön. viel Spaß. Danke. ومثل ما شفنا في عالم بتحب هاي المسحة وفي عالم لا. في فرنسيين بيقولوا انه الاوروبيين بيهتموا فيهم من خلال هاي المسحة، وبتعبر عن اهتمامهم الزائد بالسينما الفرنسية الباريسية وبانتشار الثقافة الفرنسية بأوروبا، وانتشار الأزياء والتصاميم الحلوة من باريس لجميع أنحاء الدول الأوروبية الثانية. في عالم اعتبرتها انه هذا الشيء اهتمام وشيء حلو كتير، وفي عالم تاني اعتبرت انه هذا الشيء ما حلو بالنسبه لهم كفرنسيين، وما لازم الاوروبيين يحكوا عليهم هيك شيء. طبعا من الجانب الثاني كانوا الاوروبيين عم يقولوا انه نحن بنحب فرنسا وبنحب الفرنسيين وبنمزح عليهم، لان هن بالنسبه لنا عندهم لهجه كتير حلوه وكتير مثيره بالنسبه لنا، وكمان عندهم ثقافه منتشره، ولان عندهم سينما مشهوره وهن مشهورين بالتلفزيونات الاوروبيه. هذا كل شيء لليوم. كانت فقره او استطلاع للراي كتير حلوه من خلال العالم هون. بشوفكم بفقرات جديده وبمواضيع جديده من بلدان جديده باوروبا. الى اللقاء.